تپاسگ لوٹیت۔ کتاب ءِ سرنام گنوکیں ہیال کہ وارث قادر ءِ جند ءِ شعر ءِ اولی بند ءِ اولی ٹکرے ءُ آ شعر اے رنگا انت۔ گنوکیں ہیالے سفر کن دمانا، گنوکیں ہیالے سفر کن دمانا، دلانا تہاریں اثر کن دمانا۔ اے شعر ءِ تہا زیبائی ءُ زیمر ہر دوئیں مان۔ بلے ہمے دستونک ءَ وہدے دومی شعر ءَ دیما کنیں، پدر بیت کہ آئی ءِ اولی بند چہ سنگ ءَ کپتگ ءُ کسانیں سرینگ پرینگے آئی ءِ سنگ بروبر بیتگ ات۔ اے گپ من ادا پمیشکا نشان کتگ کہ کتاب ءَ بازیں شعرے انچیں انت کہ آہانی سرا اگاں کموکیں وہد گیشتر دیگ بوتیں، آ چد ءُ شرتر بوتگ اتاں۔ بلکہ کارانی گچین اومان کتگ دیوانگ ءَ، دردے بدے، ٹپے بدے۔ چیئے ترا خاک ءِ ہدا، چیئے ترا خاک ءِ ہدا، گپے بجن، لنٹے سرین، من بے چرے ہلکا رواں، ارساں مرے جیگاں ممین۔ وارث قادر ءِ گورا دستونکی شاعری چہ آزاد لچہ ءَ گیشتر۔ آئی ءَ پابند لچہ ہم نبشتہ کتگ ءُ ایشی ءِ سوب ہمے گندگ ءَ کیت کہ دستونک آئی ءَ چہ لچہ ءَ دوستر بیت۔ دستونک ءِ توکا دراجیں بہر ءُ سرجمیں کتاب ءَ دست نہ کپت، بلے میانی ءُ کسانیں بہرانی سرا گیشتر شعر پربندگ بوتگ انت۔ جیگا مسل میراں شموش۔ جیگا مسل میراں شموش، درد ءُ غمے زہیراں شموش۔ بیا انشپی نیادے کنیں، دودانی زنجیراں شموش۔ مہرے گلیں بیا کاپرا، مہرے گلیں بیا کاپرا، لوٹانی بادگیراں شموش۔ مہر ءُ بے مہری، غم ءُ اندوہ، وش ءُ سکی، وپا ءُ بے وپائی، گیر آرگ ءُ شموشگ، واب ءُ آگاہی، تہاری ءُ روژنائی یا دگہ بازیں انچیں سرحال کہ انسانی مارشت ءِ سرا ساہیل باں، ہمک کوہن ءُ نوکیں شاعر ءِ گورا الم دست کپیت۔ تیابے کتیں۔ بلے نی دومی درور ءَ بچارے، لبز شعر ءِ سنگرا کیت۔ لبز شعر ءِ سنگرا کیت، کیت کندیل ءِ درورا کیت۔ منزل ءِ راہ ءَ راہ کتگ رژنا، الما روچے مئے درا کیت۔ گنوکیں ہیال ءِ شعرانی توکا بازیں تلمیحاتے ہم کارمرزگ بوتگ، بلے نوک رنگی کمتر دست کپیت۔ ءُ من ایشی سوب ہمے زانگ ءَ آں کہ وارث قادر ءَ وتی شاعری ءَ باز وہد نہ داتگ۔ بلے امیت کشاں کہ دیمترا آ اے نیمگ ءَ الم ءَ دلگوش کنت ءُ وتی شعر گوشی ءَ آپسرے رسینگ ءِ جہد ءَ کنت۔ گوں دلگوشی ءَ گوشتگ ءُ گوشدارگ ءِ منتوار آں۔ سلامت بات۔ مئے استاد انت، ما چہ آہاں باز چیز در برتہ، واجہ رمضان بلوچ ظاہر ات، واجہ شبیر حسین، کامریڈ واحد، سینئر صحافی رفیق بلوچ، اختر بلوچ، اور منی سنگت ماجد مبارک، گشندہ وہاب بلوچ، سیٹھ خالد، دگہ بازیں مطلب سراں کہ آ درستانی نام یک پہ یک ءَ گرگ نہ بنت، بلے پہ ما اے وشی کہ لیاری ءَ اے وڑیں دیوانے بیت، اے واجہاں وتی وہد کشتگ ءُ دیوان ءَ اتکگ ءُ دیوان ءِ سرا نشتگیں بانکیں مئے گوہار زاہدہ رئیسی ءَ باز جوانیں وڑے ءَ شاعر ءِ کتاب ءِ سرا گپ جت، مئے بانکیں گوہار ءَ کہ اتکگ ءَ عابد براہوئی، اصغر علی آزگ، ما گیشیں گپ نہ جناں، من ہما کہ سرحال منا دئیگ بوتہ، ما ہما کتاب ءِ سرا لہتے چیزاں گپاں کہ ما آناں گیشیناں۔ چونکہ شاعر ءِ لہتے انچیں چیز ہستاں کہ آ شاعر یک وانوکے جہتا کہ وانیت ءُ آئی ءَ کہ استیں بازیں چیز مشترک باں، یک کلک کناں، چو ثانی ءَ کہ استیں یک شاعری ءِ سرا گپ جت۔ اے وش بہتی کہ ما، من ءُ ثانی ءَ دوئیناں تقریباً ہما شعراں انچو کلک کتا، انچو وتی نیمگ ءَ کشتا کہ ما اے سرا گپ جناں۔ من پورے الہی بخش مرید ءِ شاعری ءِ سرا سرجم ءَ گپ نہ جناں، ایوکا چار مصرع ءِ سرا گپ جناں کہ آئی ءِ شاعری ءِ توکا آناں منا، آئی تہا من چیزے دیستا۔ بلے سرجم ءَ آئی ءِ سرا بوت کنت دیمترا نبشتانکے بہ بیت۔ الہی بخش مرید ءِ شیشگیں شینک شاعری ءِ آدینک ءَ۔ مہرواناں، شرپندیں دیوان ءِ نندوکاں، ہر وہد ءُ زمانگ ءَ لبز ءُ مانا ردوم زوران کننت۔ درشان ءِ ہمے وسیلگ ءِ تہا تہر پہ تہری ءِ سوب ءَ ہزاراں لکھاں زبان ودی کتگ انت۔ ہمک زبان ءِ وتی یک درشاندابے، وتی وتی لفظیات، وتی وتی لہجگ ءُ گالوار۔ شاعری ءُ لسانیات ءِ وتی یک جتاہیں محکمیں سیادی، بلے ما آ نیمگ ءَ نہ رویں۔ کائیں نمیرانیں الہی بخش مرید ءِ دومی شعری دفتر شیشگیں شینک ءِ نیمگ ءَ۔ شیشگیں شینک دو لبزانی یک جوڑشت، ترکیب یا کمپوزیشنے۔ ادا دو لبز انت کہ جوڑشتے جوڑ بوتگ انت، بزاں شیشگ و شینک۔ شیشگ شما درست زانئے، بزاں شیشہ، آئینہ، کانچ یا گلاس۔ شیشہ یا گلاس گندگ ءَ درست یک وڑا انت، بلے اشانی وسپ و شریانی تہا فرق و دگری است۔ اگاں شیشہ ریک بزاں سلیکون ڈائی آکسائیڈ آپ کنگ و جوڑ کنگ بہ بیت، تہ فیوز کوارٹز گوشگ بیت۔ ریک ءِ تہا دومی سوڈا، سوڈیم کاربونیٹ یا پوٹاشیم کاربونیٹ ہوار کنگ و گرم کنگ بہ بیت، تہ 1500 ڈگری ءَ برز کہ بروت، تہ آ سوڈا گلاس جوڑ بیت و پدا ہمے شیشہ۔ رہی۔ چہ درستاں پیش روژن لبزانکی چاگرد کراچی و بلوچ اتحاد ءِ منتوار آں کہ آیاں الہی بخش مرید و وارث قادر ءِ اے کتابانی دیمدرائی دیوان برجاہ داشتگ ات۔ مرچی دیوان ءَ من وتی گوست ءَ پرینت۔ من ءَ یاد انت 60 ءِ دہک، 70 ءِ دہک و 80 ءِ دہک، بزاں 1960، 1970، 1980۔ اے ہما جاہ انت کہ اے سقف یا اے جاگہ نہ بیتگ، خالی ہا کوٹی بیتگاں۔ ادا مئے بزرگیں شاعر و ادیباں، مئے بلوچی زبان ءِ جہدکاراں دیوان کتگ۔ وہدے آ زمانگ و دور و باریگ ءَ من فکر کناں چاراں، گڑا آ دور و باریگ ءِ شاعر و ادیبانی اخلاص، آیانی مہر، آیانی محبت، آیانی پاک نیتی منی دیما کئیت۔ و آیانی ہمے اخلاص و ہمے چیزانی سبب ءَ آ دور و باریگ ءَ ما سرجمیں بلوچستان، بلکہ سرجمیں دنیا ءِ یک بارے بوتگیں۔ ما اے نہ زانتا کہ من اگاں شاعری ءِ تہا اتکگاں یا زبان ءِ تہا اتکگاں، ما کراچی ئیگ آں، بلکہ دنیا ءِ ہر کنڈے اگاں ما بیتگوں، ہا دور و باریگ ءَ تا 80 ءِ دہک ءَ ما بلوچی بیتگوں، بلوچی زبان ءِ مردمے بیتگوں و پہ بلوچی زبان ءَ جہد کتگ۔ مئے پیرینانی اے جہد تا 80 ءِ دہک ءَ برجاہ ات، بلے وہدے 80 ءِ دہک ءَ ما قوم پرست بیتیں، سیاست دان بیتیں، گڑا ما ادب ءِ تہا سیاست مان کت۔ و آئی ءِ آسر مرچی ایشی کہ اے بلائیں عطا شاد تربت ءِ شاعرے، اے بلائیں سید ہاشمی گوادر ءِ شاعرے، اے بلائیں مراد ساحر مرچی کراچی ءِ شاعرے۔ و ہر کس ءَ تالی ہمے گم پریں کہ منی دمگ ءِ یا منی میتگ ءِ یا منی جاہ ءِ شاعر کئیں، ادیب کئیں، آ ہمائی ءَ ساڑائیت و ہمائی ءَ حساب کنت، ہمائی ءَ کوپگاں زیریت، ہمائی ءَ دیما بارت۔ اگہ شری ءِ سرا بچارے، وہدے 60، 70 و 80 ءِ دہک ءَ ما 1000 دانگ کتاب چاپ کتگ، گڑا آئی ءِ کٹگ ءِ وہد و مدت سالے ءَ چہ کم بوتگ۔ مروچی کہ ما 500 دانگ کتاب چاپ کنیں، مئے کتاب ءِ کٹگ ءِ وہد 5 سالے۔ سبب ایشی کہ ہر کس وتی میتگ ءِ شاعر ءُ ادیب ءِ کتاب ءَ زیری۔ بلوچ ءِ گا نزیری، بلوچی ادب ءِ گا نزیری، بلوچی ادب ءِ ہوشا نہ انت۔ سیاست کنگ یا قوم پرستی کنگ، اے مئے اون ءِ توکا شامل انت، بلے ادب ءِ توکا شامل بوت نہ کن۔ پرچہ کہ ما ادب ءِ توکا شامل بوتا، ادب ءَ ما ستیاناس کتا۔ یک زمانے بیتا کہ گل خان نصیر مئے درستانی شاعر بیتا، بلے مرچی کجیں؟ مرچی گل خان نام کس نہ گری۔ بلوچی، تو اگر جست بکن یک بلوچی ءَ کہ بلوچی ءِ شاعر کہ طنز و مزاح ءِ اولی شاعرے آ کئے؟ نزاناں میر احمد دیانی۔ چیا کہ میر احمد دیانی کراچی ءِ نہ و کراچی والایاں آئی ءَ پروجیکٹ نہ کناں۔ کئے زانت مراد ساحر بلوچی ءِ بہترین شاعراں چہ یک شاعرے۔ آئی ءَ کس یاد نہ کن، اے واسطہ یاد نہ کن کہ آ کراچی ءَ کپتہ۔ و کراچی والایانی ہما زمانگ ءَ چہ اے کار بیتا، اے چیز بیتا کہ آیاں کدی اے گمان نہ کتہ کئے کراچی ءِ گی، کئے درآمدی۔ آیاں ہر درآمدے اتکا شاعر و ادیبے وتی بڈا جتا و آسمان ءَ سر کتگ۔ آئی ءِ زنڈتریں مثال سید ہاشمی اِنت۔ سید ہاشمی کراچی آیگا پیسر سید ہاشمی نہ بیتا، بلے وہدے کراچی آتکا، ادا زندے گوازینتا، ادے مردماں آئی واسطہ قربانی داتا، آئی واسطہ جہد کتا، گڑا سید بلوچستان واسطہ یا بلوچ واسطہ سیدے بیتا۔ آیاں کہ پہ بلوچ ءَ قربانی، سید ءَ قربانی داتا، آیاں کس پجہ نیاری۔ چوکہ گنی گریب کہ اے ہاترا آئی وتا کوشارینت، اے ہاترا آئی کشگ بیت کہ سید ممیریت۔ آئی سید و سید چکانی رکینگ ءِ واسطہ وتی جان قربان کو۔ ہزمت کنگ جدائیں گپے، بلے جان ءِ دیگ دگہ چیزے۔ کراچی ءِ ادیب و شاعراں ہما کار کتگ کہ بلوچستان ءِ ہچ ہند و دمگ ءَ کس ءَ کار نہ کتگ۔ بلے مئے افسوس، مئے بدبختی ایش کہ ما پاد الس داتگ و دستاں روگا ایں۔ آیاں کہ ما زی کوپگ داتگاں، آیاں کہ جاہے رستگاں، مرچی مارا جست کناں شما کئے؟ و ما پدا ہم گوشیں کہ آ مئے براتاں، ما آیانی واسطہ جہد کنیں، ما آیانی ہمراہ بئیں، ہمراہ بیتگیں و ہمراہ بئیں انشاءاللہ۔ بلے افسوس۔ سب سے پہلے تو میں سلامتی نیوز کا شکریہ ادا کرتا ہوں کہ وقت نکال کر آئے، اس پروگرام کو کوریج دی۔ بلوچ اتحاد تحریک اور لفظانکی چاگرد کا یہ پروگرام ایک ادبی پروگرام تھا، جس میں الہی بخش مرید اور وارث قادر کا کتاب کے حوالے سے یہ پروگرام منعقد کیا گیا تھا۔ پروگرام میں ایک تو کتاب کے ادبی پروگرام اور اس کے بعد موسیقی کا پروگرام ارینج کیا ہے۔ بہت سے ادیب، شاعر، مصنف اس پروگرام میں، استاد، پروفیسر یہاں پہ موجود ہے۔ بہت خوشی ہوتی ہے ایسے پروگرام سے اور سیکھنے کو بھی ملتا ہے۔ شکریہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آج ہم یہاں بلوچ اتحاد کے دفتر، مرکزی دفتر میں موجود ہیں۔ یہاں الہی بخش مرید کی کتاب کی دیمدرائی کہتے ہیں ہم، جو رونمائی ہے، تو یہ بلوچی زبان کی ہے، تو یہ شاعر بھی ہیں اور ادیب بھی ہیں، دانشور بھی ہیں۔ تو ان کی کتابوں کی ہم یہاں بلوچ اتحاد کے آفس میں اس لیے کر رہے ہیں کہ یہاں ان کی پذیرائی ہو، یہاں کے جو حالات ہیں، یہاں کا معاشرہ ہے، اس کے معاشرے کی ہم اخلاقی طور پر اور بنیادی طور پر ایسے معاشرے کو پنپنے دیں جہاں ادیبوں کی اور شاعروں کی ایک اچھی کثرت سے ہوں اور ایک اچھا ماحول ہو۔ تو اس ماحول کو برقرار رکھنے کے لیے یہاں انہوں نے یہ تقریب رکھی ہے اور ایک بہترین تقریب ہے ماشاءاللہ سے۔ افراتفری اور نفسا نفسی کے اس ماحول میں کتابوں کی رونمائی اور ادب کے حوالے سے اس طرح کی تقریبات کا انعقاد ایک انتہائی خوش آئند بات ہے۔ ایک گرما گرمی کا ماحول ہے، سیاسی طور پہ بھی ایک افراتفری ہے، معاشی طور پہ بھی لوگ بدحال ہیں، لیکن اس حالات میں، اس ماحول میں کتابوں کی رونمائی، لوگوں کو ادب سے آشنائی اور روشناس کرنے کی کوششیں ایک بارش کے قطروں کی مانند ہیں، جو ہم سب کے لیے انتہائی ضروری ہیں۔ بہت شکریہ۔